installé au Maroc il y a 10 ans maintenant. Nous avons travaillé aujourd'hui, Call Service est une société spécialisée en offshoring, en relations clients, donc en service client. On accompagne différentes startups européennes et en différentes langues. Et il nous est venu l'idée aujourd'hui d'accompagner les sociétés marocaines sur le service client local. Le Maroc étant un pays multiculturel et multilingue, le français y est parlé, l'arabe y est parlé, le darija y est parlé. On n'a pas voulu mettre de côté la langue amazigh qui représente aujourd'hui 16% de la population marocaine. Donc c'était une évidence pour nous de les inclure dans ce développement sur le marché local. Aujourd'hui, notre stratégie de développement sur cette langue amazigh qui connaît elle-même différents dialectes au sein même du Maroc, c'est d'être précurseur et d'apporter notre expertise aux centres d'appel qui sont existants marocains pour pouvoir les accompagner sur la partie technique, sur la partie humaine, sur la formation, main dans la main avec les CRI de chaque région pour pouvoir développer, conserver et mettre à l'honneur la langue amazigh sur le territoire marocain. حنايا مختصين اصلا في اللغه العربيه الفرنسيه الانجليزيه الاسبانيه والايطاليه وهذه اول مره غادي نشاركوا فيها في سيكام. حنايا هذه المشاركه ديالنا درناها باش نقولوا للناس باننا بدينا كنخدموا بالامازيغيه والهدف ديالنا من هذا الشيء كامل هو بان كاع خدمه الزبناء اللي في المغرب تكون باللغه الامازيغيه واي واحد يعيط لي سيرفيس باش ياخذ شي معلومه ما يكونش محدود في اللغه الفرنسيه وفي اللغه العربيه. هذا الشيء اللي عندنا دابا حاليا عندك غير رقم واحد ورقم جوج، حنا بغينا تكون حتى الامازيغيه وهذا هو الهدف ديالنا اليوم. وداك الشيء علاش ايكول سيرفيس شاركت في هذا السيكام وحنايا كنحاولوا زعما نديروا لو ماكسيموم باش نوصلوا هاد لانفورماسيون لكاع لي سوسيتي في المغرب اللي محتاج لي سيرفيس ديالنا يمكن له يتواصل معنا. دابا اي واحد فينا باش كيعيط باش يتصل باي خدمه الزبناء عندكم رقم واحد باش تهضر باللغه العربيه وعندك رقم جوج باش تهضر باللغه الفرنسيه. وحنايا عندنا 16% من الساكنه ديال المغرب اللي كتهضر باللغه الامازيغيه، ماشي معقول ما يكونش عندنا رقم للغه الامازيغيه. وهذا هما الافاق والهدف ديال ايكول سيرفيس باش من بعد كلنا يكون عندنا الحق باش منين نعيطوا في التليفون يكون عندنا الحق نهضر مع شي واحد اللي قد يعاوننا اللي قد يعطينا المعلومات الكافيه نيشان في الهاتف وباللغه الامازيغيه.